پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ دی ذات تہاکوں آباد تے شاد رکھے۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ دوستو، کوشش کرنا جو ہر ویڈیو دے وچ، ویڈیو بݨاوݨ توں اڳے پچھے وی جیڑھا وقت ہوندے، انتہائی کوشش کرنا جو سارے دوستاں دے حق وچ دعا دی اللہ توفیق ݙیوے سہی تے کریندے وی ہیسے دوستو۔ دوستو، ہݨ میکوں تہاݙی دعا دی ضرورت ہے، اللہ تہاکوں سلامت رکھے۔ جنہیں دوستاں تک وی اے میرا ویڈیو پڄدا پئے، میں سارے کوں ریکویسٹ ہے دوستو، ایک تاں دوستاں کنے شیئر کریسو تے میرا پیغام ݙیسو دوستو، جو میرا ہک بیٹا انتہائی جوان، کوئی 25 سال عمر اچ، اچھی ݙیہاڑے کنوں بخت والا لاپتہ ہے۔ مخالفین جوانیں دے ہوندے رہندن، ساݙے وی ہن، مگر فی الحال کوئی سمجھ نہیں آندی پئی جو آکھوں جو کہیں مخالف دی زد اچ ہے۔ کوئی مخالف سکھا تاں سڳدے، کوئی دور ایݙے اوݙے کر تاں سڳدے، مگر کوئی معلومات اچ کائنی دوستو۔ انتہائی دعا دی درخواست ہے۔ میرا بیٹا میرے کول آ ونڄے، میرے کول گھر آ ونڄے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔